دوستو سانگهڙ جي تعلقي سنجهوري جي ڳوٺ ۾ هي برسات کان پوء ماڪوڙا تمام گهڻا اچي ٿيا آهن، جيڪي رات کان وٺي ڏينهن جو وٺي هر جڳهه تي ماڪوڙا ئي ماڪوڙا توهان کي نظر اچن ٿا. هي ماڪوڙن جا ڪٽڪ لٿل آهن، ڏسو ٿا رڳي ماڪوڙا ئي ماڪوڙا، سڄا ماڪوڙا هر جڳهه تي ماڪوڙا نظر اچن ٿا. هاڻ ڪافي دوست چون ٿا ته هي ٻوڏ جي علامت هوندي آهي، مختلف ماڻهن جا رايا آهن، پر هي مينهن کان پوء ماڪوڙا نڪتا آهن ۽ مينهن کان پوء هر پاسي ماڪوڙا ئي ماڪوڙا آهن، توهان ڏسي سگهو ٿا. جنهن پاسي ڏسو ماڪوڙا آهن. اسان سوچيوسي ته اس ۾ نڪرڻ کان پوء شايد هي ماڪوڙا ختم ٿي ويندا، پر هي ماڪوڙن جي چين آ وڏي، جهڙي پاسي ڏسون ٿا ته ماڪوڙا، هي روڊ جو هي قطار، صبح آئون جڏهن آيس ته هي قطار هيئن روڊ جي هلي ٿي وڃي ماڪوڙن سان. وري جي روڊ جي هن پاسي ڏسون ته هي ماڪوڙا، ڪيڏانهن ڪيڏانهن ماڪوڙا ئي ماڪوڙا لڳا پيا آهن. الائي ڪيترا مري ٿا پون. هي دوستو ماڪوڙن جي ڏر تان ڏسو ٿا، هن ڏرن ۾ وڃن ٿا ۽ هنن ڏرن مان هي ماڪوڙا اچن ٿا. هي ڏر اهڙيون سوين هزارين ڏريون آهن جن مان هي اچن ٿا، پر بس هي الله جي مخلوق آهي. ڏسو ٿا تمام وڌيڪ هي ڀٽ جي پاڙ ۾ مسلسل ماڪوڙا هليا ٿا وڃن. هي جيڪي ڀت جي پاڙن مان نڪرن به ٿا، هي انهن جون دريون جتان نڪرن ٿا. هي ماڪوڙا ڏسو، معنيٰ هي مسلسل سڄي ڳوٺ ۾ ماڪوڙا ئي ماڪوڙا آهن هر پاسي، پر هي هيڏو ڀت جي هن ڪنڊ مان نڪرن ٿا. دوستو هي اسان هياسي سانگهڙ ضلعي جي تعلقي سنجهوري ۾ ۽ سنجهوري ۾ هي تقريبن ٽيون ڏينهن چوٿون آ آئون هتي آيل آهيان، پر هي رات ڏينهن ماڪوڙا ائين ئي گهٽين ۾ رستن ۾ روڊن تي تقريبن ائين ئي نڪتا آهن. پوء هاڻي دوست ڪافي چون ٿا ته هي ٻوڏ جي علامت آهي، ٻوڏ جي اچڻ جي اڳ ۾ هي ماڪوڙا نڪرندا آهن. هاڻي ڇا صداقت آهي، مينهن به هليا آهن، پر هي مينهن کان اڳ ۾ ئي ماڪوڙا نڪتا آهن، ڇو ته گرميون به هن دفعي شديد ٿيون آهن، ٿي سگهي ٿو زمين ۾ اندر گرمي آهي جنهن جي ڪري هي ٻاهر نڪري پيا آهن. وڌيڪ الله خير ڪندو. دوستو ممتاز خاصخيلي کي اجازت، ساٿ سلامت، سنڌ سلامت، پاڪستان زنده باد. مان چوان پيو جيئن ايڊيٽنگ نه ڪرڻي پوي وري.